السلام علیکم دوستو، یہ بابا انیس شاہ دا میلہ ہے، اورس بھی ہے، اٹھان دا میلہ منڈی بھی ہے۔ یہ دوست بہت دورو چل کے آئے نے، کیڑی جگہ تو آئے ہو؟ خیرے والے تو آئے نے، ماشاءاللہ ماشاءاللہ، سلامت رہو، زندہ باد جی، زندہ باد۔ یہ ہر سال میلہ لگتا ہے میرے ویرو، میرے دوستو، تانوں میلے دا وزٹ کرا رہے ہیں۔ چاچا کال ویڈیو تے وزٹ کرا رہے، دنیا نوں دکھا رہے ہیں جی۔ میں پہلے پوچھ لیا بھائی میاں صاحب تو بھائی اعتراض ہے تو پھر نہیں، کیوں جی؟ کوئی لوگ نہیں پسند کرتے۔ ماشاء اللہ ماشاء اللہ، زندہ باد۔ سالانہ میلہ، عرس بھی تے میلہ بھی، بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، تحصیل چوبارہ ضلع لیا۔ ماشاء اللہ جی ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ بابا عنایت شاہ بخاری دا عرس بھی تے میلہ بھی، اٹھان دا میلہ منڈی، بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، تحصیل چوبارہ ضلع لیا۔ سالانہ میلہ لگتا ہے جی، پاکستان دی سب تو بڑی منڈی لگتی ہے اٹھان دی۔ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ ماشاء اللہ ماشاء اللہ، اٹھان دی منڈی۔ ماشاء اللہ ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، ولی کامل بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، زندہ باد۔ یہ جی سالانہ عرس بھی ہے تو میلہ منڈی بھی ہے، بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، زندہ باد زندہ باد۔ ماشاء اللہ ماشاء اللہ، ماشاء اللہ ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ بابے عنایت شاہ دا میلہ، ولی کامل بابا عنایت شاہ بخاری دا عرس بھی تے میلہ بھی، اٹھان دا میلہ منڈی، عرس بھی سالانہ، زندہ باد زندہ باد۔ ماشاء اللہ جی ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ ولی کامل بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، زندہ باد زندہ باد۔ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، ماشاء اللہ جی ماشاء اللہ، زندہ باد جی زندہ باد۔ بابا عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ دا عرس بھی ہے، میلہ بھی ہے، اٹھان دا میلہ منڈی ہے، سالانہ عرس ہے۔ ماشاء اللہ جی ماشاء اللہ، زندہ باد زندہ باد۔ Thank you.
ما شاء الله ما شاء الله.